وليكان حجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم صلوات پڑھو محمد و اہل بیت محمد ذات دعا ہے پروردگار دو عالم خداوند متعال تہاڈا فرش عزا بچھایا اپنی بارگاہ قبول فرمائے دعا کرنا اللہ رب العزت این ذکر دے صدقے حاضرین مومنین نے جتنے مرحومین اس جہان فانی تو چلے گئے اللہ نے درجات بلند فرمائے نکو مقام اعلی لہین نصیب فرمائے جن مومنین مومنات نے اس فرش عزا واسطے جتنا خرچ کیتا ہے اللہ اپنی بارگاہ قبول فرما جتنے جتنے بھی بدلوں میں کربلا کی آزاداری ہو رہی ہے پڑھن والوں دی توفیقات خیر اضافہ فرما ذاکرین و زام وائے کرم حق پڑھن دی توفیق عطا فرما آزاداران دی محافظت فرما ہمارے بار میں آقا کے ظہور میں تاجیل فرما سگنا دی زیارت نو مشرف فرما سگنا دی آوان و انصار شمار فرما دعاواں دی قبولیت واسطے بلند صلوات پڑھو اللہم صلی اللہ نعرہ تکبیر ایمین ہے جمی اللہ دنا بلند اچھی آواز نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ بلند کر کے حیدری صلوات پڑھو محمد والے محمد دی ذات تے اونچی آواز نال صلوات پڑھو ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم بسم اللہ الحمد لله الذي خلق الليل والنهار بقوته وميز بينهما بقدرته وجعل كل واحد منهما حدا ومحدودا أو أمدا ممدودا مؤدر کرو الزمان صلوات دنا الصلاة والسلام على النبي السيد البهي السراج المضي والكوكب الدري والسار
المدينة وعلى العبد المؤيد الرسول المصدق المصطفى الأمجاد حبيب إله العالمين بالقاسم محمد الصلاة والسلام على الإمام المظفر الشجاع الغضنفر قاسم طوبى والسكر أبي شبير والشفا ورسم الليل غالب غالب لا كل غالب أني أبا الحسن علي بن أبي طالب أمير المؤمنين علي دي ذات صلوات وصلاة والسلام على السيدة جليلة المخدومة المظلومة أنا حق ميراث أبيها وسيدة النساء العالمين بيبي ذات صلوات التي قالت بعد وفاة أبيها صبت عليا مصائب لونها صبت على الأيام سرنا عليها میرے پیوں دا تخت سنبھال کدائی تے قانون اُدے بدلا نہیں حق دے نہ دے اُدے ممبر تے بہ کے میرے پاک گواہ جھٹلا روئیں گے کڑی گالیا دی کڑی قتل حسین تے قید زینب دی تے میرے سامنے مہرا لا نہیں میرے پتر موئے او برداشت کرے سامنے دی بازار عرض کی تے کون بی بی اے جڑی بابے دے بعد ہاتھ منگن گئی ہے مسلمان آتے ہیں تو مسئلے تو بھول گئی بی بی فرمایا میں کجا مسئلے تو بھولن کجا ازادار اور وہمی تیہ گلے کئی گھنٹے کھڑی رہی نبی دی دی کہنے یا کیا محمد دی کرسی دی بیر روہمی یا گلے صحابی بیٹھے نہ دین کوئی لکھی ہوئے تبھی کھا بی بی آدھی آئی میرے حسنین گوائن میرا شوار علی گوائن آدھن تیرے اپنے گوائن حسنین انتسان چھوٹا ہے آئی شوار تیرا علی ہے قابل قبول گوائن لگ اس میں نے بی بی بھرے ہوئے مجمع علی پاسے ویک کے فرمین یہ چاچا سلمان تو تا میرے باب العظیم صحابی ہے میری گوائی دے میں بطولا اس میں نے سلمان اٹھی گیا دائے میں ہی بے علی موقع تے گواہ اپنے دھی کو لکھ دے گی آئی میں دیتا کھڑا ہے میں آدھرانا خوش قسمت بطول وطن گئی بابے دے صحابی بیٹھے آنی او جدا بلیے تدھی
علی گھر تھے او سیدو مینوں معاف کرے آئے اگر نبی دی دیت پہ لے حملہ نہ ہوے علی کربلا ہوا کیا نہ ہوے میں ادرا نہ نبی دی دیت خالی نہ ولیا زینب دی چادر نہ لٹی وینا اللہ لعنت اللہ للقوم الظالمین ورسی اللہ الذین ظلموا ایوبن کلمہ ینکلمون اما بعد فقال رسول الله صلى الله عليه وآله وسلم إن الحسين مصباح الهدى والسفينة النجاة صلوا پڑھو محمد اکھا صاف کر کے بلند صلوات پڑھو دعائے ذکر جسد کے اللہ تھوڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے اتنی بھی اکھاں بس پین مظلوم دے غم وچ مظلوماں دے غم وچ پروردگار آئے نہ اکھیں تے اپنا رحم و کرم فرما پروردگار آ تے واسطہ اس زہرا دی جڑی ہوئی مصیبت بھری اس داستان دا جس مقصد واسطے زادار اس تے تشریف لے پروردگار آ حاضرین مومنین دی توفیق عطا کر اضافہ فرما خالص تن آزادار یسید شہدا مناون دی توفیق عنایت فرما میں تھوڑے سامنے اللہ دے نبی دی مشہور و معروف حدیث تھوڑے سامنے تلاوت کیتی ہے نبیاں دا سلطان نبی فرما رہے نے ان الحسین مصباح الہدا و سفینۃ النجاۃ تحقیق میرا حسین ہدایت چراغ ہے نجات دی کشتی ہے تھوڑا مہمان آ میزبان دا حق ہوندا ہے مہمان دی قدر کرنا قبلا نوی جگہ اور نوے بندے پڑھن والے ہوویں بس نوے ویکھن الحمدللہ تہاڈی دعائیں دے نال اللہ نے مینوں پورے قرآن حفظ کرن دی توفیق دتی لیکن میں سناونا قرآن ہے اچھا سر محمد والے محمد دا فرمان سنے سا تلاوت سنے سا اگر تھوڑا پروگرام ہے سنن دے تے صلوات پڑھو محمد والے محمد دے ساتھ اللہ دے نبی نے کیا ارشاد فرمایا میرا حسین ہدایت چراغ ہے نجات دی کشتی ہے جڑا بندہ اس دروازے تے آوے اور خلوص نال میرے حسین دی چوکھٹ تے مٹھا لا کے اللہ دی بارگاہ ہے جب اپنے گناہاں دی معافی منگے میرا حسین کریم کو بخشوا سکتا ہے مجلس حسین بخشش کا ذریعہ ہے نجات کا ذریعہ ہے خوش قسمت ہے اللہ دے کو توفیق دیتی ہے زہرا دے چند دی کھوڑی بچھائی ہے ایتھے آزادار صرف نہیں باندھے روایات دے مطابق قبلہ سے موجود ہیں فرشتیاں دے نزول ہوندا ہے جدا مجلس حسین ہوندی ہے کوکب دوری اور لکھا ہے کہ اللہ دے فرشتے آسمان چھوڑ کے اس جگہ تے آندے ہیں جتھے مومنین مظلوم کربلا دی مجلس وفا کر رہے ہوندے ہیں اور جدا مجلس ختم ہوندی ہے تواڈی انہاں اکھیاں دے موتی لے کے جنت وچ روانہ ہوندیاں جنت دیاں ہوراں رش کر کے فرمائیں نا تہاڈے کول اتنی عظیم خوشبو آ رہی ہے کہ جنت تو بھی زیادہ معطر ہے کتھے تشریف لے کے گئے ہے فرشتے یک زماؤ کیا دن تو وہ کیا پتا محمد نواسے دا زمین تے پرسا دے بن گئے ہیں جڑے مومنین دی اکھی دے موتیاں انہاں موتیاں کو اس اپنے شیشے اچ بند کر کے واپس لے رہے ہیں ہوراں جنت رش کر کے فرمائیں گے انہاں دی خوشبو تا جنت دی خوشبو تو بھی زیادہ معطر رہے سبحان اللہ کتنا عظیم ثواب ہے صلوات پڑھی کر انہاں دی ذات تے شرمایا نہ کر میں آپ پڑھے جڑا بندہ ایک دفعہ محمد والے محمد دے خلوص نال صلوات پڑھدا ہے اللہ اس دے دل چوں کینہ پروری دور کرے گا بغض دور ہوندا ہے دشمنی دور ہوندی ہے اس گھرانے تے صلوات پڑھن نال لے کے صلوات جو ہے انہاں تے خود اللہ صلوات پڑھتا پیا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ
اللہ علیہ وسلم میں سلوات کیجئے نا تو سبھی میرے حبیب تھے اور یہ اہل بیت تھے سلوات کو جو سی نہ کیتی کرو فرمائے جڑا کہ میں محمد تے کلی سلوات کیجئے نا اللہ فرشتے کو حکم دے دے پوری سلوات نہیں ہے منہ تے باہر پوچھیا گیا یا رسول اللہ پوری سلوات کیوں نے فرمایا باب الصلات رسول کافر وچ حدیث موجود ہے فرمایا تھا من صلی علیک محمد والا غیر علی محمد میرے اوپر جڑا سلوات پڑھتا ہے اور میری آل تے نہیں پڑھتا اللہ سلوات کو قبول ہی نہیں کرے گا لہذا سلوات پڑھانے کجوسی نہ کیتی کرو سلوات پڑھن نال انسان دے کبیرہ کبیرہ گناہ معاف ہو دین عرض کر رہی ہے میرا حسین گل یاد ہے ان الحسین مصباح الہدا والسفینۃ النجاۃ میں ایک شعر پڑھتا رہا نا کہ قرآن اور حسین کے حروف چاروں چار ہیں توجہ ہے میرے پاس قرآن اور حسین کے حروف چاروں چار ہیں دو نقطہ سے خالی دو نقطہ دار ہے قرآن اور حسین کی نون ایک ہے قرآن اور حسین کا مضمون ایک ہے میرے مولا نو کتنا عشق ہے قرآن دینار اللہ نے اس گھرانے نو قرآن نال ان وابستہ کیتا ہے ایک سامت قرآن ان اے ناتے کے قرآن ہیں جس بندے نے قرآن سمجھنا آوے نبیاں دا سلطان نبی فرمائے دے وقت ادھے ادھے دھکے نہ کھا دروازہ زہرا تے آ حسنین دے دروازے تے آ اچھے قرآن صحیح سمجھا سیا جنہ قرآن دوجہ دروازے تو لیا ہے انہ کو مجھے طہارہ دا بھی پتا کوئی نہیں وضو دے ہی پتا کوئی نہیں آ دروازہ حسین تے جنہ متعلق نبی نے فرمائے میرا حسین ہدایت دا چراغے ہر حوالے نال تینوں نجات ملسی اس دروازے تے آ تیرا وضو بھی صحیح ہو سی تیری نماز بھی صحیح ہو سی تیرا روزہ بھی صحیح ہو سی تیری حج بھی صحیح ہو سی لیکن شرط ہے کہ محبت اہل بیت دا اقرار کر تیرا چھواں امام فرماتا ہے بنی الاسلام والا خمس صلوات پڑھو امام کی ذات تے اسلام کی بنیاد اللہ نے پانچ چیزوں نے رکھی الاول الصلاۃ والزکاۃ والخمس والولایۃ علی ابن ابی طالب توجہ ہے میرے پاسے اے جی ایک اللہ سن دیتا ہو نا کنے سن دے ہاں حکم ہے کہ ازاد اور یسید شہدار ہوں روحانی اور اصلاحی شکل پیش کرو رسمن آزاداریاں ہو رہی ہیں لیکن روحانی اور اصلاحی آزاداری بہت کم ہو گئی ہے وجہ کیا ہے کہ معصومین فرمائے ہیں ساڑے مقصد نو اجاگر کرو زہرا دیاں دیاں جو وطن چھوڑے ہیں آخر قدر میں بیٹھ کے سوچیے کس مقصد واسطے چھوڑے ہیں مظلوم کربلا اتنا اساسہ جات دین تے قربان کیتا ہے کیا وجہ ہے وجہ ہے کہ شریعت رسول دی پامالی ہوئی ہے لہذا سا کو چاہیے ہے حسین کے طریقے تے عمل کرتے ہوئے اپنی زندگی گزاریے آزادار دا بڑا مقام ہے جس مقام تو تسا بیٹھے ہو سید سجاد اٹھائی باندھے ہیں میں آپ روایت پڑھے جدا میرا مولا زین العابدین سید الساجدین زین الاتقیاء میرے مولا دے القابن سید الساجدین سجدہ کرنا لندہ سردار زین العابدین عبادت گزاراں دی زینت زین الاتقیاء سب تو زیادہ پرہیزگاراں دی زینت امام جدا معاشر دے ہو سی نا تا اللہ رب العزت دی آواز آسی این زین العابدین کہاں ہے وہ عبادتوں کی زینت امام این سید الساجدین میرے مولا دے لقب ہے میرے مولا دے 500 درخت ہائی باغات ہر درخت دے تلے سید الساجدین دو رکعت نماز پڑھ دے ہیں دو رکعت کہ صحابی نے عرض کیتا مولا اتنے سجدے کرتے ہو اتنے سجدے کرتے ہو تھکتے نے امام فرمائے نا تکو کیا پتا جائے میں کو سید و ساجدین بنائے حالے تو مدہ شکریہ ادا بھی نہیں کرتا فرمایا میں قیامت طلوع تک سجدے کرتا رہا اللہ دی ایک نعمت شکریہ ادا نہیں کر سکتا صلوات پڑھو محمد والے محمد دی ذات تے
ازادار دا بڑا مقام ہے، اپنے آپ کو معمولی نہ سمجھا کر، اپنے آپ کو کم نہ سمجھا کر۔ اتنا قیدہ نہیں بھاگ امام سجاد واپس آئے نا، ایک میرے مولا دا پیارا جیا صحابی ہے، توجہ میرے لے پاسے رکھو، سلوات پڑھو محمد والی محمد کی ذات دے۔ میرا مولا دا پیارا جیا صحابی ہے، فرمایا امام میں تو کو دعوت دے بنایا، میں اپنے بیٹے دی شادی رکھیے، تشریف گناؤ، اس محفل نو دوبالا کرو۔ امام نے فرمایا تو کو پتہ ہے نا، واقعہ کربلا تو بعد سجاد کہن دی خوشی اچ نہیں ہے۔ میں مقام دس رہی ہوں، دار دا مقام، علی مصیف نہیں پڑھیا، مقام دس رہی ہوں۔ فرمایا ہاں ایک شرط پہ میرے باپ حسین دی مجلس کرا، میں سجاد ضرور تشریف لے۔ کتنا مقام ہے آزاد، معمولی نہ سمجھے کر اپنے آپ آزاد۔ اور اسی تو شہداء ساڑے تک بڑی مشکل پہنچیے، خود امام فرمایا نہ واقع کربلا تو بعد میں واپس ہیں، کوئی سگو پرسا دے بڑھنا ہی آیا۔ مقام مدینہ تو بار ایک مولا دے جگہ جس دنا یم بے اتھے کو آئی دو پیو تے پتر بن کے بمینا، جدا کوئی مسافر آوے آنا پانی پھنے، مسافر گھوڑے سوار ہوئے یا با پیادہ ہوئے یا پانی بھر کے جدا واپس بننا نا، تے پیو تے پتر تو میں گل لگ کے روے نا، دھاڑا مار کے روے نا، مسافر پوچھیا ایسا اتنے دے ہو گئے نا پانی بھرن آنے ہیں، تو صحیح سے مقام تو تشریف فرماؤ، کون ہو جی اتنا رو دے ہو، بڑا کون تر گیا ہے۔ اس ویلے محمد باقر سجاد گل امام باقر فرمائے نا، بابا نا کو کیا پتا میرا دادا کیویں لہدا رہی ہے، تیرا امام نا کو دسے نا آسا کربلا دے مسافر آئے، میرا بابا این شہید ہویا ہے، میرا اکبر این لتھا ہے، میرا قاسم این لتھا ہے، اس طریقے نال تیرے تک آزاداری پہنچی، محنت ہی علماء دی اپنی قربانیاں دے کے، مومن دی قربانیاں اپنے بیٹے دے کے اس آزاداری نو بچایا ہے۔ ساڈا حق ہے اس آزاداری نو تحفظ کرنا، کیونکہ سنت انبیاء سنت معصومین ہے۔ تیرا چھواں امام ہر سال 8000 دینار حج دے موقع تے مختص فرمائیندے ہیں اپنے بیت المال وچ کہ میرے داد حسین دی آزاداری تے خرچ کر 8000 دینار، اور بعض روایات امام رضا علیہ السلام 50000 خطیرہ رقم دینار دی حج بیت اللہ دے موقع دے اپنے دادے دی مشن واسطے خرچ کرن دے آئے۔ کسے تو پوچھ، کسے پوچھے مولا اتنا خرچ کیوں کرن دے، فرمایا حج تے ہوندا جامع غفیر، لوگ پوری سلطنت دے عالم اسلام اکٹھا ہوندا ہے، میں انہاں کو دسنا چاہتا کہ میرا ڈاڈا مظلوم کتنا ہے، میں دسنا چاہنا کہ کعبے کو بچایا کیویں ہے، میں دسنا چاہنا کہ نماز کیویں بچائی سی، میں دسنا چاہنا کہ روزہ کیویں بچایا سی۔ اس تواتر دے نال بنی امیہ دا دور، ظالمین دا دور، بت بنو عباسیہ دا دور، یہ تسلسل چلتا رہیا، بت علماء نے قربانیاں دتیاں اس آزاداری نو بچاون واسطے۔ تو معمولی مقام تے نہیں بیٹھے، امام فرمایا ہاں تو مجلس سے میرے دادے دی بابے دی منعقد کرا، میں سجاد ضرور تشریف لایا۔ سنا زادار دا مقام دا سریاں کہ حسین نجات دی کشتی ہے، ہدایت دا چراغ ہے، اللہ تو سلامت رکھے، مولا سیوے غم شبیر دے کوئی دکھ نہ دی بلے۔ اس نے مظلوم کربلا دی مجلس رکھی، امام بنفس و نفیس اپنے مظلوم بیٹے محمد باقر دے نال تشریف گنائے۔ اے مومن آدھے میں ممبر سجائے کہ میرا امام ممبر تباسی، اور اس نے بہت کے واضح و نصیت اور اپنے امام کا ذکر سنے سی، میں دیکھا کہ امام ممبر تے تشریف نہیں فرمایا، جتے مومنین بیٹھے رکھائی بہ گئے۔ امام فرمایا کہ دابل یا ایک اور ذات کر تو خطیب دا امام نے انتخاب کی تا ابو بصیر سے متعلق ملتا ہے کہ تو بہے ممبر دے اور میرے ڈالے دا ذکر سنا، میں سجاد ازادار پڑھ کے سنتا ہوں۔ کتنا مقام ہے ازادار دا، جدے اس ازاداری سید سجاد تشریف فرما ہوں دن، سڑا ایمان ہے، سڑا عقید ہے، اگر صحیح مانے ازاداری سید شہدہ ہے، روحانیت ہے، قرآن دا مقام ہے، معرفت انبیاء ہے، معرفت ازاداری سید شہداء ہے، تو یقیناً 14 تشریف گنن دے، تیرے 14 مہمان ہوں دے، پاسداری کی تھی کرے سزاداری دی،
نبی اللہ سلطان نبی کیا فرمایا میرا حسین ہدایت دا چراغ بھی ہے نجات دی کشتی بھی ہے پھر فرمایا میری اہل بیت دی مثال کماسل سفینت نوح جیوی نوح دی کشتی تے او دا بیٹا سکا سوار نہیں ہویا اللہ فرمایا نوح ہن نو کچھ ناک تیری کوفہ چ نہیں رہیا فرمایا ای میری جیوی نوح دا سکا بیٹا کشتی تے سوار نہ ہو کے اللہ دا نافرمان بنیا قرآن نو کافر آکھیا جیڑا بندہ حسین دی کشتی تے سوار نہ ہویا اور دور رہ گیا او مومن نہیں او کافر شمار ہو سی حدیث نوے ذمہ دار ہیں لہذا میرا حسین ہدایت دا چراغ کون حسین تعارف کراما حسین دا پہلی مجلس ہے چانا کی مغلوں میں کربلا دا بچپن دا تعارف نہ کراما چا تو جو ہے میرے لے پاسے صلوات پڑھو محمد والے محمد دی ذات تے کتنا پیارا ہی حسین نبی کو ایک دے میرا مولا رسول مسجد نبی دے وچ خطبہ ارشاد فرما رہے ہیں خطبہ ارشاد فرمائے حسین نسان نے پانی اچھے سال دا جدا مسجد نبی داخل ہوئے میرے مولا دے پاؤں پھسلن نبیان دے سلطان نبی نے ممبر چھوڑ کے خطبہ چھوڑ کے چند قدم اگا ود کے حسین کو سینے نہ لائے سینے نہ لائے فرمایا اے صحابیو بھلے آئے نہیں میرے بعد میرے حسین دا خیال رکھے آئے میں حسین نال کتنی محبت ہے الحسین منی و انا من الحسین میں حسین کی ماں حسین مل چوہے لہذا جڑا بندہ میرے حسین دی عزت کرے سی میں رسول دی عزت کرے سی من احب الحسین احبنی من ابغض الحسین ابغضنی جس بندے نے میرے نال میرے حسین نال بغض رکھیا اس نے محمد نال بغض رکھیا فرمایا کون فرمایا میرا داس ویر کہندے بازو قلم ہوئے زین بغیر بازو تمین تو زمین دیا سی امی سلمہ رومن پہ گئی میں نبی بھی تو کربلا چویا او منظر نوے کھیا جیوے غازی لازہ پی آئی فرمایا حسین اور کیا مناظر فرمایا ایک چھوٹا دیا بچہ ہے دیکھو ایک ضعیف چاہی کھڑا ہے فرمایا کہوں نے فرمایا سنیا میں وہ غریبا آج میں 18 دین چاہی رہینا روزے عاشورا اسگر 6 مہینے آگا اسی پاری منسی لوگ تیر مرے تھے اللہ علیہ وسلم اللہ علیہ وسلم اللہ علیہ وسلم اللہ علیہ وسلم اللہ علیہ وسلم